ٺٽو مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي بيورو چيف جاويد ميمڻ موجب، نامياري قومپرست سياستدان، دانشور، وڪيل، عوامي تحريڪ جي باني رسول بخش پليجو جي 93 جنم ڏينهن ڳوٺ منگر خان پليجو جنگشاهي ۾ ملهايو ويو. جنهن ۾ عوامي تحريڪ جي مرڪزي اڳواڻن نور محمد ڪاتيار، دادا قادر رانٽو سميت مختلف اڳواڻن رسول بخش پليجي جي نظرياتي فلسفي ۽ فڪر تي خطاب ڪندي چيو ته رسول بخش پليجو جي سياسي جدوجهد سنڌ ۾ شعور جي تحريڪ پيدا ڪئي آهي. عوامي تحريڪ سنڌ جي وسيلن کي بچائڻ، سنڌ ۾ غير مقامي ماڻهن جي آبادڪاري ۽ زمينن تي قبضن ۽ انتهاپسندي خلاف جدوجهد ڪري رهي آهي. انهيء موقعي تي عوامي تحريڪ جي ڪارڪنن انقلابي گيت پيش ڪيا. رسول بخش پليجي جي قبر کي سلامي پڻ پيش ڪئي.